ازولا نشوف يسوي فكرة النظام غير تدويل تقم فرجا لا جي اس كا لي سوبورتور جي اس كا. أدس مش فيه ويذ غادي يسوالن إذا يسوينا ولا غف شراك يوفا وإلا قارن أد تسدرن يسمون لعبان نغي مغبرن نغي لعابن وذا دكاتن دقسن أياتيني خطر يزمر دا غادي يوين إعكوارن ديم قرانين أثني ديوين إين كوني ماشي يكون وين خطر كون وين أقلا كون ذفير نكوني نسبين نكون ود سبين مارا غادي يوي عكوارناتين زين كنا يخلصون دقو مكانون إلا قارن السوض روايا إما داوم ما فتالو تزمرو ماذا داوم ملي كريتيك داوم فلس إما تسدر ميسماون وإلا قارن ويكون قبل راه ثاني ميرتنون. عبد المؤمن لا سلامة كم تسيلم صبا دينك عبد المؤمن. لا بس لا والله هذا كل ما تيجي بخير نقول لك خير سجل الطيش. بس اكيد الطيش أسجد الله يبارك في عشان نوفيش. ايه. هذا ترى لا يتجي الله يبارك. قيس فريد درجة الراديو. طيب سؤالي ما تفلسينا في بيان كذا عبد المؤمن خطأ. عبد المؤمن نكون نحن إيمان شكوتنا في الله جهاز كان في زمن. بطرب يا أمتى كويس ذا شهر دينيغ؟ شهر دينيغ ترى فلاش هيك كثيرة ما كده ترى تصورها. إيه. يقلوا يصير بطاط يخلي يكذب خشوش. بيان سير يعرف صبه. يخلي يكذب خشوش ويقرأ ورا شيء هكا يبقى خالن درو تفاميل وإذا قرأ هذا الرشين يقص كان جيل مسوارو. زمرن يعني انا ممكن ولدي الجايه يقرا انا امكن استاذ ان شاء الله. ان شاء الله مزمرن لكن قرني جنيزيا يسوي كان. انا ما يرقد يلعب. وي دونك زمرن نطفنا كاجي هذا هو الشامبيون مات. ان شاء الله بور بابا هذا هو شوف خاص روحنا سي با بروبليم ماشي داوزن ولا كره الله شي سبورتور شكرا نحمد الله جاهز كملان عبود والطراشه كلها والله جاهز كامل قرا الله شينا الله شي خسر الله كوكا كيما مازال الخير على الناس ان شاء الله ان شاء الله ان شاء الله ايوا تنمير في تمد سولط ايا تجاوني انا فودي ترسم اسكو سجل وقضيه جميله ومازال جميله يلا غمرتوني تنمير فيك ميرسي مد سولط ميرسي تاعك كيف كرب العنب ايا بقى على خير باي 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 باي. أدس مش فيه وإذا غادي يسوالن إذا يسوينا ولا غف شراك يوفا وإلا قارن أد تسدرن يسمون لعبان نغي مغبرن نغي لعابن وذا دكاتن دقسن أياتيني خطر يزمر دا غادي يوين إعكوارن ديم قرانين أثني ديوين إين كوني ماشي يكون وين خطر كون وين أقلا كون ذفير نكوني نسبين نكون ود سبين مارا غادي يوي عكوارناتين زين كنا يخلصون دقو مكانون إلا قارن السوض روايا إما داوم ما فتالو تزمرو ماذا داوم ملي كريتيك داوم فلس إما تسدر ميسماون وإلا قارن ويكون قبل راه ثاني ميرتنون. الو من ودي سولني لعناية؟ لا سول رجال لا سول عايز قصة. أنا وقتي اسمك لعناية؟ اسمي علي. علي لا سلمتي علي يسطي في تسول مرحبا يسكر تدويل تاكيني يسوين جهاز كام. وي لاش البيضاء في دينار؟ لا في الدينار هنا كيف قارنا كنا في جوار نسبني كلمة الدولة وتسوي منها. نعم؟ الجوار من الخطة. أنواع جوار؟ الجوار من الأساس.
وكي نسلغار مليح والله ما نسلغا كي مليح عقد مليح. لا سجلتهم بالعباس. ايه مازالوا ديفانا سوز ما وصل ما تيداوينا خطي ها. وي. نورمالمون مازال. مازالوا ديفانارا. انا ارجو كرا بوسان ان شاء الله هذا ديفين ما تيداوينا داوينا بعض النظام فوالا. ان شاء الله ان شاء الله ان شاء الله. فوالا امك تبع مدينة يسطف لاجيسكا. تبع مليح كني على لاجيسكا. وسامرا الكلوب بكا ترفعتنا هكا يتبع لاجيسكا دينا يسطيف. لا خلا لا خلا يتبع لاجيسكا تفرع يتبع نابولس. وي يصطيفك ويانا بني وكيل نا رجوني النظام. اكيد حمام قرقر مثلا حمام قرقر. حمام قرقر نسليس اذا كان العالي بيان سور نسليس. وشتي نغار هم سلايس. كلا ريجيون حمام قرقر. لا خيار الناس لا سلامة. ساعة زيني ساعة بالك واحد كافوس ساعة المغرب عندي 500 سيبورتير جات زينة. وي وتخدم مانا كلوب دي سيبورتير نا. بلادني والتيران جيزات تأليف وعندها لكن بلا. وي وتخدم مانا كلوب هكاك يوم كلوب دو سيبورتير باش تصوم من وين. لا جي اس كان لي سيبورتير جي اس كان. تاع لي زين كان داك الكوره. تروحوا دار تيزوزو تروحوا دار تيزوزو. يكشي تروحوا دنا خطايا. بلا سلامك. هاد الماتش كيني كونتر المود دنا خطايا. كونتر المود. ان شاء الله عدنا. الحفلة تمقت ان شاء الله رايي هنا. ان شاء الله يا ربي ان شاء الله. فوالا. ونسير مزيان وشامبيونا. نتبع شامبيونا. ان شاء الله يجمل الحال وتضري ضمك. يعني نكون اذا كاين مدبر انه بغينا حرصن الدعوه باش هذا وين شامبيونا ما يجمل الحال تيداوين بلا ما حرصن. حنا خطايا. ان شاء الله يا ربي. فوالا. هاي انا دينا ليله سعيده. باتن ميرسي متصور واسي علي. فوالا. يعطيك الصحة. يبقى على خير. سلامة. سلام. الو. أزول لا سلامة. صافا الحمد لله. واخا محمود. effectivement محمود محمود. لا سلامك. صافا. لا صافا دمعت عندكني صافا. صافا الحمد لله. لا ديرنيير فوا اللي قال السولة دمعت فيك زمضنا مساكين. اكزاكت اكبر اللي غدا واحد سعيد ولا شهر. مالي صنفيريا. لاش انا دوي ساكنين لاش فلا دوي. اذا تقول كيفاش انت اكزاكت انا هضر فين في عجبن. داكشي كزر انا دمعت. هذا كيدينا لو سوجي سي ليبر. هضر حكوا داكشي تبغي تحكوا داكشي شي شافن. هذا دوا كانت ملي نصورها نشكر مليح لي جوار ديالك. Vraiment, ils ont prouvé qu'ils ont fait un grand match. C'est pas déjà dans un match nul, c'est très difficile. Une victoire. Oui. Apparemment, je pense que c'est la première fois qu'ils ont gagné à Saoura. C'est la première fois qu'ils l'ont gagné, absolument. Depuis l'action de Saoura en 2010. Oui. Donc c'est quelque chose. Vraiment, l'équipe de Marseille. Denis Farah, c'est l'équipe, il a un entraîneur dernier, il ne faut pas oublier Franck Dumas, c'est un formateur et un entraîneur. Et de la seniorité. Oui. هذا المشوار يطول دموع السعيد مثل تصلي ماتش. Oui. Donc كمين دعني لي دروار مليح بليسكو لي ماتش تاع الداير بليسكو لامبورطونس دي ماتش خاطر كنا كي خاطر كنا دموع السعيد لفظ الي ديك اللعب بلفظ روتور الحساب. الحسابات. وي.
لا بروميير بارتي تلعب فو جوي مي لا دوزيام فاز اكثر بويا خدمت لي كالكول باش نصوفي. وي نغت داوود ان بون جوزور يا صوفي يعني le résultat. Oui. Donc il a كان faut mettre les pieds sur terre مازال مشوار مفور. سيرتو كيف قلت لك ان شاء الله تاثير تمغرة ديالجيوجو نقطة الموب. يعني مثلا الموب ان شاء الله تملي لي دون سبيس سبورت ان شاء الله. ان شاء الله على يفات ان شاء الله دمان تاعك يجيوجو. بصح ان شاء الله دايما نتمنى محمود. ان شاء الله هو تيلي فات بور بروفي كون كوا نتاع يعني نسبورتو الاهلي نتاع اللي يقول عليه ان شاء الله ديال بون ماتش اونتر الموب لا جي اف كا. ابسوليومون ان شاء الله. ان شاء الله محمود ميرسي بوكو. يعطيك الصحة دمان سعيد فول قرزن. فول قرزن فريد نظام صحة ميرسي على خير صحة. الحمد لله نودي السوالين اللي عنا ياك. كاين سيبورتر جي اس كا. وين اللي عنا ياك؟ كاين ما بغيتش ميو حملات. ايه معليش كنت اسمك بغض نظام ودي السوال انا ندي السوال سيتو. شو الجزائر. لا سلامك لا سلامك مس حملات. ايه. بغيت تدير لاباس. صافا الحمد لله باش راضي نيط. انا فرح صافي وراك نربح نسوا شحال يكون نربح انا. يقوم نقراص سيطارة غير كانت بوشلام كلام القرلو. اسمع وتصدر اسمه مولا شكك اسمه هذا طونسيون وتصدر اسمه فوالا تصدر على اسمه ايه سلمعنا معليش. سلمعنا كذني جبل على اسمي. خلاص داكور نشوف عام نتفاهم فوالا هذه ايه امري صباحا صباحا ان شاء الله نكمل ان شاء الله. ان شاء الله تروح السكين يقدر تلعب الموبوك الجيسكا. انا كنا طنكي نسحب البطل. اسمع الى انا يا ربي وتسوق ماذا اني هاك ما تروح انا ايه انا هذا سيتو. نروح السيولة جيرون يشري النيميرو. خلاص ايه فوالا روح نسوي القهوة كني غتخلصوا الفاضور ديك الشاي يخلصون. انا خلصان ما كاش مشكل انا خلص انا خلصتيني قدام. ايه الخلاص اكو يتبوفري تونسبور تخلصوا تنو سبادا تكملوا الفاضور سي بون. بروبليم فوالا روح عندك انيه. صحيح. فوالا هذا ميرسي ما إلا كان درنو ما تبغى تسلموا والله تنصور غورك. اسلم كيف الدار المولود عيبود. مرحبا سلاميك ان شاء الله كي يسال. بالله الدار المولود هنا تحملات نفورتلو. بطربيا نورمالمون يشفف لك. فوالا. انا تحملات نفورتلو. هذه السنية. مثل الحكيم. بطربيا. اسيني ولا هذا سيني. ما انا اونطريني لي جونيور لا جي اف كا ديجا. وي ايه داكور ان شاء الله غادي يوصل السلامي. الناس بابريز هاي بابي لا دي زامبيشمون الله غالب. الله غالب بابريز ان شاء الله مازال البروجين شي كيتمغور ان شاء الله هذا. ان شاء الله الناس تروح نجي مواسيه والناس جذبر نقرا نساء الناس معليش ابريد النظام تنميرتي. انا سنين دار مولود سنين. ابا طربيا ميرسي. ابا صحيت ميرسي بوكو. الو وي اني وهب Un supporter de la GSK de la région de Lille, du Nord. C'est qui Anouar? C'est un supporter de la GSK. اسمك C'est Monsieur Chaban. Monsieur Chaban, là, c'est Monsieur Chaban. Un petit Comment ça va? Vous allez bien?
Et vous, ça va, la santé, la famille, tout Ça ça? va, alhamdoulilah, ça va, ça va. Et vous, Ça va le bled? ça Le va bled, très bien. on était content, j'appelle parce que j'étais très content de la victoire de la JSK. Eh ben, très bien. Parce que je suis en France, donc voilà, on avait vraiment, on était dans les supporters d'ici dans le Nord. Ah oui, Même vous êtes dans la ville, nombreux, la région. vous êtes nombreux دي ناس قوام ديالنا. Il y a beaucoup, ouais, il y a beaucoup de supporters de la JSK à Lille. Oui, oui. Il n'y a que ça. Mais vous n'avez Donc, pas fait un club comme ça. Ouais, il y a des clubs, ouais, il y a des clubs ici, des petits clubs. Ouais. Mais du coup, voilà, c'est des clubs amateurs. Non, un Mais club, je voulais dire un club de supporters. ouais, on peut faire un club de supporters, mais il y a Amar, si tu connais Amar. Oui, oui. Amar, il est de Lille. Eh. Il est de Lille. C'est lui qui organise un peu les rencontres. C'est lui, ouais. Ah, Il va proposer apparemment une rencontre entre les supporters. Oui. Et ce qui est bien, il va proposer déjà, il va parler avec vous, hein, avec toi. Oui, il y a quelqu'un qui a parlé avec moi, effectivement. Je lui ai conseillé, si vous voulez vous organiser en club de supporters, vous contactez la direction. Elle vous donne l'aval, c'est-à-dire son accord. Après, vous pouvez le créer et vous réunir, aider, Ça, je ne sais pas, voilà. Ça, pourquoi pas, c'est une bonne astuce par rapport à le symbole de la JSK. Il vaut beaucoup de choses, la JSK. C'est un club assez connu partout. Donc la JSK, c'est rien à dire. Il est partout ici en France. C'est connu, la JSK. La JSK, c'est un club. Absolument. C'est un club, l'un des meilleurs clubs en Afrique, faut le dire. Oui, oui. Faut le dire. Donc il faut laisser. D'ailleurs, j'étais content, moi personnellement, par rapport à la victoire de ce match-là qu'ils ont joué là contre la Savoie. Oui. Hein? Ils ont gagné 1-0, donc on était content à Lille, tous les supporters de Lille. Et du coup, voilà, franchement, ils peuvent jouer le premier rôle comme ça. S'ils gagnent à Savoie, il faut avoir la confiance et pourquoi pas jouer le podium. Oui, pourquoi pas, bien sûr. Parmi les 3 premiers, un moyen. Oui, oui. Hein. Là, ils sont encore bien classés, là. La JSK quand même est bien classée. Bien sûr, en deuxième position, c'est bien. Hein? En deuxième, pour une équipe jeune, il faut faire confiance. Le travail qu'il fait l'entraîneur, le coach. Ouais. Le coach là, il est en train de faire un bon travail. Ouais. Avec des jeunes, il faut le laisser travailler. Et nous, on est derrière, on soutient l'équipe, hein, les supporters ici à Lille. Ah, On soutient toujours l'équipe. Donc, il faut rester toujours, il faut soutenir de loin, de près. Ouais. Du coup, on a une association, pourquoi pas avoir une association, une équipe de spéciale JS Kabylie. Bien sûr. JS Kabylie, il Lyon Djurdjura, quoi. Bien sûr, c'est bien de vous organiser. On va vous retrouver pour visionner compris. ensemble les matchs, discuter, et bien sûr, développer de l'amitié, la proximité entre vous, pourquoi pas. Ouais, c'est intéressant, ça, c'est vraiment intéressant. Et on a décidé avec Amar, si tu connais Amar. Oui, mais il a appelé la dernière fois, oui, effectivement. Ouais, c'est quelqu'un qui est connu, c'est quelqu'un il habite à Lille. Ouais. Donc lui, il connaît des gens. Donc c'est quelqu'un qui peut proposer même à Lens, les aventures de Lille. C'est pas loin de Valenciennes, on n'est pas loin de Lens, on n'est pas loin de... Vous voyez, donc il y a beaucoup de Kabyles dans le Nord. Oui, c'est bien. Vous voyez. Donc, et la GSK, comment la joie? Je veux savoir la joie, monsieur Jean-Luc. La joie de la GSK après le match. Ah ben, ils ont repris les entraînements aujourd'hui. Voilà, ils attendent le prochain match, c'est contre le MOB. Contre le MOB, Bjaya, contre Bjaya. C'est un derby kabyle. Voilà, c'est un... comment dire, voilà... il y aura un grand match entre la JSK et le MOB Bjaya
Voilà. Les deux équipes kabyles. Voilà. Ça va être un peu en kabyle. Voilà. La petite et la grande. J'espère qu'il y aura du fair play. Bien, on l'espère, bien sûr. Non, avec la GSK, il y aura toujours du fair play. Même le MOB, ils ont une équipe quand même fair play. Même le MOB, normalement, ils sont bien. Non. Fair play, plus de peut-être football. avec d'autres équipes, il y a de mauvais perdants, mais avec la GSK ou le MOB, je pense qu'il n'y aura pas de difficulté. Il y aura toujours... voilà, il y a une amitié qui lie les deux clubs. Hein. Et où ils vont jouer où? Tizi Ouzou ou Bizeur? Voilà. Ils vont jouer où? À Tizi Ouzou. Ah, il y aura du monde, hein? Ah, bien sûr. Et, par contre, je veux dire, t'as vu, aujourd'hui, l'OM Marseille, il a perdu avec une équipe 5e division. Ah oui, hein? Exactement. Et comme le football, on parlait du football, la GSK a perdu avec une équipe de 6e division. Donc ici, même en Europe, il y en a, ça existe. Hein. Bien sûr, Ah, c'est comme ça, en coupe, c'est comme ça. Voilà. Là, ils ont perdu contre une équipe 5e division, Marseille. Ah ben voilà, c'est un exemple. Et bon, on vous remercie. Merci beaucoup d'avoir appelé. Et là, je parle par rapport au match du MOB ou... Pardon? J'espère que le MOB... Oui. Le match du MOB, est-ce qu'il y a toujours des statistiques? J'entends très mal, hein, je vous comprends très mal parfois. Hein. On va parler par rapport au match au MOB ou c'est dans l'émission là? Non, ça y est, maintenant on a parlé, on a fait 7 minutes, M. Chabat. Voilà. La prochaine fois, si vous voulez, vous revenez demain, on peut discuter. Vous avez fait 7 minutes. 7 minutes et 13 secondes, voilà. Ok, à demain. À demain. Au revoir. Au revoir. المزوير وغالن أسن لحد يلعب تربعة لا جي اس كان أروه كي نغلي زونطانمون غاف لوهين ست مديت شداو تافات لي بروجيكتور قلنا له منزوم نوفمبر تمدين تنتيزي وزو هادي تكمل ألم ذاس الجمعة السيد قارديلي ثمليلي تنسن ذويذ الموب جاية غاف 4 تمديت ديما قلنا له منزوم نوفمبر تمدين تنتيزي وزو ذيث غامسة مازال يتشوغال دوال غاف السوق نشتوى إلى عافن عند بوين شران عند على حساب شران إنغمسن العاب تبطين سيدي بلعباس ثنوى لاجيس كان اتداغ وقيلا داين ثفرات وثيد تسوارا يتشغل دوال ديغني غاف ولعاب وشي ديغني عندنا قارن كرا باللي لاجيسكا تبغى تستخار معنا قرح ديدين على خطر هادي سكلف الطاسي لاجيسكا الفاكسو ساليا كيني يستحزنن يدي قرنكن فوغاتون اقديم لاجيسكا متر بركاين وعلين يضم العفوربين ديال عمرس 83 اسكواسن ويتوانطل اس لحد ذي تمقبرت تدرتيس تدرتة الحج ذي غيوانت ناس محمود يمضبر لاجيسكا اعزن ثوا شولتيس اثي رحم ربي